وقال صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت وحوكلو ويري نبي صلى الله عليه وسلم مركو كورما معروف كان إن لفارو منكر كان إن لحيبو من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان أو كما قال صلى الله عليه وسلم إلهي وحو فري وأمدن كأماني أمتن أو خير بدن إن يهين حي كيهين إن أي معروف كي خير كان إسفريان وحي شر أهنا أي إستجد ديجيان إلهي نأي رمينيان بي خير الأمة كن أغذين مركا واجب شرعي أهو ددك مسلمين تأسارون ويه وحي خيرا إن يسو شاقان والدنيا آخر بقفك وكل إبانا يه وحي شرعه قفك عن إقابة دنيا إقابة آخر بكم تيسانا ينا إن لو عدهيه مركا تأسوا واجب نصارا سي علمات أشاقان معروف كي وحا كم إذا خير إن ددك الله شاق ومن كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا هدي انتا لقاوا يه وهل لقا بدبادو أو ليصمت أما ها عمصو حديث كان كلو النبي الشيخي صلى الله عليه وسلم قفكي منكر أركاه وحويري هدوري ومنكر كاهب الدلو هبابي وقعنتي سويلبها كبابي قفكان قعنت أوذين عرب كيسها كبابي قفكان عرب كأوذين وهدوب هدلب أما اللدلي أما اللحري أما دبو كرد عين محوصة ميني قلبك هكنعو وحين انتو كرد يرادو قلبك هكنعو marka culimadu waxay leeyihiin fal yugayiru biyadihiida dawladda laga raba dawladdii haday munkarkii aragtay ay gacanta la gashay ay zuulisay waan ugu mahadcelinayna rijaalul amni iyo wasaaradoodii ragga soo dhan waan ugu mahadcelinayna shaqaf aan baad qabateen culimaduna waa idin mahadcelisay anaguna waa idin ku dareyna kow horta raggaas waxa leenahay shaqaf aan baad qabateen waa wixii dawlad laga rabay waa inay gacanta la galaan وحي ساس أو كلا أو أي وحكة قبطان علماء هذه اللي سوء قارنا يقو هذه هب موطانو محي أوذان فبلسان إذي ميا لسان كي بي أوذان وروحا مبنان وروحا واسداس إني دهان ولبدا وحا نكو أمانا يا مروال با إني أتاقين يهين ومدان إن دهذا أي يهين أي دهذا أي يهين ورنتي أي خير لدونيان أي النصيحين يان الدين النصيحة أبو النبي يري دين كورن بنصيحة يؤيهاي إلهي بؤيهاي رسولك يسؤيهاي كتابك يسؤيهاي ماذا حد مسلمين تؤيهاي مسلمين تورن بؤيهاي نصيحة نوح الرواد عدنه ولما ذو أنت أنا نقول خبا رنتي مالهم والبتلفيشن ذي يميل والبيت عجينهين كلمة ذو ذي شجعان ذات كي دين تبران culumada Soomaaliya waa dadka ku guuleystay markii isticmaar uu yimid wadankan gaala inay ka hor istaageen oo diintooda in la bedelo ay u diideen way ku amaanayeen ila maanta ila hadda ayaa ilaahay mahdiisa ayaa wixii khayr ana ay sheegayaan wixii shar ahna umada uga digayaan marka way ku amaanayeen culuma Allaah aad baad u mahadsantihiin meesha ay meel ka badan runti ka sii wada waxaan qabaa inta maro ama wasaaraha aan isla aragnay culumada أما madaxweynahana kelimadooda xaq ay dhahayeen oo way u naseexayeen wixii nusxiga nusxigana waxa la rabaa qofka marka aad u sheegayso in si tartiib ah loogu sheego sida culimada iyaga ay qaanaan taas ma ogtahay ilaahay fir'aawn uu ogyahay meeshuu ku socday buu wuxuu ku leeyahay nabi muuse iyo faqiyo haaruun faqula lahu qawlan layinan tartiib wax ugu sheeg baa la leeyahay waxaan leeyahay marka culimadu taas aan ku aragnay xikmaduna waa saas in qofka si tartiib ah wax loogu sheego leeyahay waxa asaasi saasay noqonayaan aamadana si baa loola hadlaa dawladana si baa loola hadlaa ninka caalimka aan si kala loola hadlaa culimada iyaga yaqaan xikmadaas iyo waxa iyaga garanay aad baan culimada runtii uga mahadcelinayna iyagoo runtii dhuruftooda amniga aan garanayno in ay taagan yihiin mar walba umadooda ay u naseexinayaan khayrkan ay u sheegayaan shartana ay uga digayaan iyagana waan runtii u mahadcelinaya oo waxaan leeyahay jazaakum allah khayr culimada kale oo maqan culimada mid haduu joogo inta kalena waa la mid culimo waa isku mid waxaan ka codsanaynaa culimadeena kuwa duruusta akhriya ee halaqaadka noo fadhiya ee waxna soo baray meesha taagan halaqaadka wax noogu akhrinaya
يقوى خطبة إيه جمعوينك دادك اللحظ لأي وحوشيغ يقوى حتى سوشيال ميديا استعماله خيرك استعماله انتو با وحان هاد لغا هاد لأي إني أمدى رنتي وينو شيغ جيرين وليقو دي أي سيب برا رجيان وحي ويصوبة تاني أي وقت بادن جيريان جمعوينك يوحان إن لغا هاد لأ وحان لين هاي دلين يرو جزاكم الله خير مستقبل الليذيهين وحكالات وقتقين كفا إيدي كرتان وقتقين خير وقفا إيدي استا وقتقو وادمان يا هدو شباب نمدان لببري عملي نغن دونتا أنا وهذا مركان يرا ودل يرا أها شلي بي أهيد ما أنتان وادافي داتك هايستا فرصد فرصد دين وحقو برتا وحا الدنيا آخر إذن أنفع وحان كلا إسكداي وادوكتهم بان إيا إن لقضو يا نبي صور شاقي الكذب يهدي إلى الفجور والفجور يهدي إلى النار قفكنا بين بوشيغا يا إلى إلهي أكتيس كذاب لوقرو بين على لوقرو مركا إن موقتاي بين لشيغو لغو دارتو قف عرضيس لغو بانيستو قيس إسقبي وميل ديغن لغو لسكو ديرو لغو كالفرو قبائل دان لسكو مدح لسكو دفتو وحاس أو بنت إن تاس لأجن لشيغو لغو دارنا يو وحفي عنمان ولماذا وي شيغين وحان رجينينا إن رنتي أي إسكرافي دونان أو وحكالو خيرا أو أي كشغيان أي سميسن دونان أو عمرقو دقاليقا آني وحاس أو استعمالي دونين مركا عمرقو موقتهاي واسعوني حد صبحي ساكي يا قلبت قلبتان آخر دوناي والا سعودة مركا وحان رجينينا إن عمرقو دا وحكالي وقفا إيديستان أيان رجينينا والدين توحن يجونا كرنتي كلت علينا إن المهنة النضال جزاهم الله خير عبياشة والدين تاهو يوينك عبياشة إن يجنا المهرنتي وحاس أنت كشغين لهاين للت ليو إن علماء دقيستان كرنتي مركا لغو برارجيو أو ليرا هذا علماء كفا إذاستا شرط يوحى إسكي رأي وحد أكتي إن دلنا يروي وح كلاد عمشين وقفا إذاستن كرتان فيري وحلقيا والواتن دقيقه جس قرآن إنك آخرين كرتان مسمى لباتن دقيقة إن جزء القرآن هتكو آخرين كرتوا وعمرك قاعد وقف إيدي سنكرتوا مركز النبي يقولي بالله لا أقول ألف لاميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف وقت ألف لاميم كلية هذه حرف والبطبع حسن الله قريه أي وح كلو دم بلقى قريه وح كقف عندنا أخيرك إن لسوا هذا إن شاء الله تعالى علماء مرك لا يعني هذا علينا يا saad u baraarujisan u baraarujisan umad u baraarujisan ama anaga no baraarujisan ba waadi ka mahadcelinayna waxaan rajaynayna tan oo kale inay soo noqnoqoto waxaan markale runtii aan rabaa inaan u mahadceliyo kulan mowduuca naftiisa looga hadlayay ba maalin dhawayd wasiirka gudaha aan isla qabanay wasiirka wasaaradda arrimaha gudaha runtii oo mowduucaas runtii aad firfircooni runtii noqola runtii qayb galay taas iyo tuka badan inaan qaban doono insha Allah ta'ala umadeena aan baraarujin doono kamid ahaan doono dhex joogi doono insha Allah inta aan noolnaho cimri aan u haysano jazaakumullahu khayr intaas aan warkayga ku soo gaabinaya baraka Allah fiikum.